پاکستان پیپلز پارٹی پارلیمنٹرین ءِ سربراہ و گوستگیں صدر پاکستان آصف علی زرداری مرچی یک روچی تر و تاب ءَ تربت ءَ اتکا۔ ادا پنڈال ءَ یک مزنیں مچی ادا برجم دارگ بوتا۔ ادا سرکٹ ہاؤس ءَ ادا پنڈال ءَ ادا پیپلز پارٹی ءِ ورکر کنونشن ءَ، ورکر کنونشن ءِ توکا پیپلز پارٹی ءِ مرکزی و صوبائی قائدین ہم ادا نوں ساڑی آں۔ تو یک روچی پیسر پیپلز پارٹی بلوچستان ءِ قائدین ادا اتکگاں سر بوتگاں۔ تو مرچی کہ ای پنڈال توکا ادا کہ ورکر کنونشن کہ انوں برجاہ ایں، ایشی توکا ضلع کیچ، ضلع گوادر، ضلع پنجگور ءَ چہ ہوار سرجمیں مکران ءَ چہ بازیں دمگا چہ پیپلز پارٹی ءِ سینئر باسک ادا اتکگاں موجود انت۔ تو ایشی توکا گوستگیں کارمستر پاکستان آصف علی زرداری و اے دگہ قائدین ءَ ادا تران کتا و اے ردا بلوچستان ءَ چہ وتی الیکشن مہم ءِ جار جتا۔